كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول وعمل، ونعوذ بك من النار وما قرب إليها من قول وعمل. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. اللهم أعز الإسلام والمسلمين، وأذل الشرك والمشركين والكفر والكافرين، ودمر أعداء الدين، واجعل هذا البلد آمنا مطمئنا رخاء وسائر بلاد المسلمين برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لجميع موتى المسلمين الذين شهدوا لك بالوحدانية ولنبيك بالرسالة وماتوا على ذلك. اللهم نور على أهل القبور من المسلمين قبورهم. اللهم نور على أهل القبور من المسلمين قبورهم، واغفر للأحياء ويسر لهم أمورهم. اللهم أصلح من في صلاحه صلاح للإسلام والمسلمين. اللهم أصلح من في صلاحه صلاح للإسلام والمسلمين، وأهلك من في هلاكه صلاح للإسلام والمسلمين. اللهم عليك بكل عدو للإسلام والمسلمين. اللهم زلزل الأرض من تحت أقدامهم واجعلهم وأموالهم غنيمة للإسلام والمسلمين. اللهم انصر دينك، اللهم انصر دينك وكتابك وسنة نبيك وعبادك الموحدين. اللهم احينا مسلمين وتوفنا مسلمين غير خزايا ولا مفتونين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. Gabroota Rabbii eeggadhaa. Guyyaa achi keessa gama Rabbii keessanii deeffamtan guyyaa san sodaadha, guyyaa san eeggadha. Eegana ka galateeffamtu lubbuun martinuu waan dalaydeen. Namni kheyrii dalagellee kheyrii dalageen haala gartee kheyriin isaa jalaan hir'ifamneen, namni sharrii dalagellee sharrima dalageen ka galateeffamu sharriin nama biroo haala isarratti garteetiin hin eda'amneen, hin makamneen, namni martuunuu homa dalageen ka wal gahu. Guyyaan sun guyyaa jabaadha. Kheyriin gartee namaa yoo gabaabbate gartee nama yaachisa, hamtuun namaa gartee yoo nama hinjifate gartanii nama sodaachisa. Kanaaf gartanii guyyaa san eeggadha. Rabbii kennatu jedha: فمن يعمل مثقال ذرة خيرا يره. Namni gartanii dalagee gartee wanta akka gartee mixii diimtuudha gartanii kheyri irraa isuma arga. Guyyaa gaafa Rabbii wal gahee, guyyaa gaafa gartee dirree qiyaamaa dhaabbate, namni garteetiin ammallee dalage sharrii waan haga mixii diimtuu gartee hageettu gartee isima argaa jedha gartee. Kanaaf waan dalaydan keessatti kheyriin garteetiin kheyrii akka argitan, sharri irraa garteetiin akka baqattan taha. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أقم للصلاة.